بسم اللہ الرحمن الرحیم۔ پی ٹی بولان ءِ سہب بولان مراگش ءَ گوں اعجاز احمد بلوچ ہمراہی ءَ من شمئے مہماندار غلام فاروق شاہوانی۔ درائینت کہ کجا نشتے مئے مراگش ءَ چارگ ءَ وش وشحال بات ءُ ہچ بر غم ءُ گڑتی مگنداتے۔ منی دعا ہمیش کہ ہمک شمئے سرا وشیانی جمبر ساہیل ءُ ساچان باتاں۔ شرفداراں، زند ءِ گوازینگ ءِ واسطہ، یک جسم ءِ واسطہ، یک فرد ءِ واسطہ چنچو جان سلامتی المی انت، تو درستاں معلوم ہے، اور ایک انسان جان سلامت بی، پورا کہ استیں چاگرد جان سلامت بی۔ اگر یک مردمے کہ استیں نادراہ بیت، تو آئی لوگ، آئی کہول، آئی ٹک نادراہ بیت، اور ہمے پیما ہمے نادراہی کہ استیں پورا کہ استیں چاگرد ءَ را وتی لپیٹ ءِ تہا زوریت۔ مرچی باندا شرفداراں بازیں نادراہی کہ اتکگ انت، تو ہمے نادراہی انت کہ مستریں نادراہی کہ آرا ما کہ استیں کرونا ءِ نام ءَ زاناں، بزاں کوویڈ 19 ءِ نام ءَ زاناں، تو ایشی ءَ چہ کئے واقف نہ؟ ظاہر ہے، ما شما درا واقف آں، پرچہ یک انچیں نادراہی ہے کہ سن 2019 ءَ شروع بوت، تو 2020 ءَ کہ استیں پورا سال کہ استیں ما ایس او پیز و احتیاط و رکھ و سنبھال ءِ تہا گوازینت۔ ہمے پیما کہ استیں ایشی دومی لہر کہ شروع بوت 2021 ءَ، مختلف ملکانی تہا بس خطرناک صورتحال و پاکستان ءِ تہا چہ پیما، ای صورتحال چہ پیما اور ما کہ استیں چنچو اشرا سنجیدگی ءَ گوں زورگ ءِ تہا اور چنچو کہ استیں ما وترا رکھ و سنبھال کنگا ایں اور وتی کہ استیں راج ءَ را چنچو سکین دیگا ایں کہ وترا رکھ و سنبھال بکن، پرچا کہ جان ہست و جہان ہست اور اے ہما چیز انت کہ چہ یکے دومی ءَ لگی، چہ تو مستریں نقصان ہمیش انت۔ اے حوالے ءَ کہ استیں گپ و تران بیت، گوں ما ہمراہداری کنگا ایں مئے باز مزن نامیں کہ استیں احوالکارے، ہوسٹ اور ہمے پہ مقصد تجزیہ نگارے واجہ میر بہرام خان بلوچ۔ واجہ وش آت۔ وش نام۔ چون شما جوڑ وشے؟ شکر، طبیعت وشے؟ منتوار۔ باز منتوار۔ شرفداراں گوں آئی ءَ ہوار مئے کہ استیں دگہ یک ورنائیں سائیکالوجسٹ، باز زانتکاریں ورنائے واجہ برمش بلوچ۔ برمش بلوچ شمارا وش آت واجہ۔ وش نام۔ شما جوڑ وشے، طبیعت وشے؟ مہربان۔ باز منتوار۔ جی گپ ءِ بندات ءَ کناں میر بہرام خان بلوچ ءِ نیمگا، پرچا آئی ءَ وت ہم اے حوالے ءَ بازیں پروگرام ءِ ہوسٹنگ کرتا، کالم ہم لکھتا، پرچا کہ آئی جند ءَ را وتی جند یک رسالہ است، آئی ءَ تہا ہم لکھتا، اویئرنس ءِ حوالے ءَ است، آئی ءِ مزنیں یک کردے بوتا، سوشل میڈیا ءِ حوالے ءَ اے دگہ تک ءُ پہنات ءَ واجہ میر بہرام خان، اے حوالے ءَ کہ نوں دومی لہر کوویڈ 19 ءِ شروع بوتا، اے دومی لہر ءَ را شما چہ پیما زورگا اور راج و قوم چہ پیما زورگا انت؟ فاروق جان، تئی منتوار کہ چوشی مراگش شما مرا لوٹائینت اور چوشی اہمیں ٹاپک کے سرا گپ جنگ شروع مرا موقع دا۔ اشتا بالکل ہچ شک نہیں کہ ای شاک وائرس ہستا اور دنیا تہا ای وائرس یک ہنگامہ برپا کرتا اور ہمیں حسابا شما گندگا کہ ای دنیا نوں سہی کہ چائنا شہر سا آتکگا 2019 ءَ، اور آرا پمیشی کووڈ 19 گوشگ بیتے اور ای ہستی فلو ہے، یعنی کہ ہما جک گٹ و گین پاکستان تہا ای یک عامی بیماری سے کہ ہمائی یک قصہ ہے۔ شروع ہوا کہ نوک نوک بوتگا، پورا دنیا لاک ڈاؤن نیمگا شتگا، پدا کہ لہتے ٹائم گوست، آئی کہ وڑا چلت نہ کا، پدا پاکستان اور بازی دنیا یک سمارٹ لاک ڈاؤن دیما شتگا، تو آ یک مناسبی رزلٹ آیگ شروع بوتا۔ ٹھیک ہے، اور پدا درمیان آ کہ 2020 مئی و جون آ کہ آئی اثرات کم بوتگتا اور بازار، اسکول، کالجز درست چیز پچ بوتا، لیکن واپس کہ دومی ویو آت اور آ گوشگا کہ تکی سردی ہستا، باز تجزیہ کارے گوشگا تکی 24، 25 یعنی کہ سالا تکی سردی کائنتی، ای بیماری گو سردی ہستے۔ اچھا۔ ٹھیک ہے، اور ہمیں انو کہ ہما گندگے انچو کہ نومبر، دسمبر شروع بوتا، اس دا آخری واپس ہی شروع بوتا، لیکن ہمیں بدقسمتی ایشی کہ دومی ویب ءَ ہما سیریس زورگ ءَ نیا۔ اچھا۔ آئی سیریس نہ زورگ ءِ وجہ ءَ بازیں نقصانات ہم مئے دیما آئیگا ہیں اور بازیں بیماری ہم مئے دیما آئیگا ہیں اور ہمیں کووڈ 19 ءِ تہا یک نوکی دوسے کے اقسام آتگا۔ اچھا۔ صحیح، لیکن اشتا باز ہم دیستا کہ باز را کرونیا گتا، آنو وتی طورا گسے نشتگا، علاج کنگا، چیزاں کنگا، مردم سرپد بوتگا۔ سر، برم خان، علامہ کاینت شمئے نیمگا کہ مردم کستیں چہ پیما سرپد بئیں، سرپد دئیگیں، برمش بلوچوں کہ سائیکالوجسٹ، دانشور، زانتکار بابت شتر زنتے۔ برم خان گوشگا ات کہ مردم اشرا سنجیدگی ءَ دومی لہر کہ آتا چاہیے چہ خطرناک تریں، لیکن سنجیدگی ءَ سر نہ زورگا انت، چونکہ اولی لہر ءَ شروع شروع ءَ اشرا باز کس سنجیدگی ءَ مردم زورگا ات۔ ہایا نوں مئے جان پختہ بوتگاں یا نفسیاتی طورا کہ استیں نوں ما کہ استیں انچو مضبوط بوتگاں کہ ما اشرا یک بیماری یا نادراہی نہ سمجھگا آیاں۔ مہربانی واجہ، شمئے منت زوراں کہ شما مارا لوٹائینے و موقع دے، گپ ءِ کنگ ءِ خاطر ءَ یا وتی خیالانی اظہار کنگ ءِ خاطر ءَ۔ ایش انت سر کہ بیماریاں گو اسٹگما گون انت، گو بیماریانا مسائل گون انت۔ و بیماریانی بیسک اویئرنس کہ نہ بی پدا مردم آئرا سیریس نہ زوراں۔ گسانی تہا کسان کسانیں بیماری، let suppose, یک ٹائم یا کہ ملیریا لکھانی انسانان کس نہ افیکٹ کو، او مخلوق کس نہ چے ڈیتھ ہما ریٹ زیادہ۔ زیادہ، بالکل۔ تو ہما بیسک اویئرنس کہ نہ بی تو مردم چی بیماری ہاں یا وتی مسائل ہاں سیریس نہ زورن۔ مروچی چونکہ کرونا وائرس یا ایوڑیں وائرل یا بیکٹیریل کس نہ پرابلم یا ایوڑیں بیماری کس نہ دنیا ءِ تہ بوتگ۔ نوں مئے گوما کس نہ یک میکانزم بوگی ایں اسٹیٹ لیول ءَ و پدا عوام ءِ تہا۔ اے اویئرنس پروگرام تھرو میڈیا یا سوشل میڈیا کہ ما دئیگاں، ایشی بنیادی مقصد ایش انت کہ مردماں ٹیسٹنگ ءِ نیمگ ءَ راغب کنگ تاکہ مردم وتی ٹیسٹ او یکے تو صحت ءَ سیریس بزوراں، پدا وتی ٹیسٹنگ ءِ نیمگ ءَ برواں، پدا ٹریٹمنٹ ءِ نیمگ ءَ برواں۔ نون گوں کرونا ءَ کافی زیادہ کہ اس نہ تھرو آؤٹ the world یک چے ہما کانسپیریسی تھیوریز بندوکاں۔ انتہائی کہ اس نہ چے مس انفارمیشن بئیگ ءَ۔ نوں اے مس انفارمیشن مردماں دارگ ءَ انت۔ اے دارگ یا اے اوشت مارا سوشلی، اکنامیکلی اور اسپیسیفکلی صحت ءِ حوالہ کہ اس نہ نقصان دئیگ ءَ انت۔ مئے کار، ما اگاں وتی کارا بحیثیت سائیکالوجسٹ بگوشگ تو مردماں اویئر کنگ، سینسیٹائز کنگ کہ بیماری ہست انت، بیماری ہا گوں بنیادی پریکاشنری یا احتیاطی تدابیراں کہ اس نہ ما داشتے کناں۔ شاہی پد آئی ٹیسٹنگ بی و شاہی پد آئی کہ اس نہ ما ٹریٹمنٹ سٹارٹ کناں۔ فزیکل سائنسز پریکٹس کنوکیں مردم، let suppose Fatima جناح ہاسپٹل ءَ یک سیلے جوڑ ایں، کووڈ وارڈ ایں، کووڈ آئی سی یو ایں، شیخ زاید ءَ ہست ایں، و آدگہ اسپتالاں تاں۔ چون نہ ایں کہ مارا سہولت نے، چون نہ ایں کہ گورنمنٹ فیسیلیٹیٹ کنگ ءَ ایں، چون ہم نہ ایں کہ مئے مردم کہ اس نہ چیزانا، ہما let suppose social distancing ایں، مارا سوشلی ڈسٹنٹ بئیگی ایں، اے سوشل ڈسٹینسنگ ءَ مارا یک وارے وتی جندا ہیل دئیگی ایں۔ مردمانی دل ءِ تہا یک ارزے مان ایں دست ملائینگ ءَ، اے مردمانی دل ءِ تہا یک ارزے مان ایں، چیا بغل کنگ ءَ۔ بغل کنگ ءَ۔ تو آہستہ آہستہ with the passage of time وقت زوری، مردم سینسیٹائز با، مردم ٹیسٹ ءِ نیمگ ءَ ساری ءَ یک وقت ات کہ مردم نزلہ ءَ یا زکام ءَ یا مرگی ءَ کسے بیماری نہ منتگ۔ تو سائنس پروسیس کن، سائنس ترقی کن، وقت انسان کہ اس نہ انسانی ذہن ترقی کنانے، مردم سینسیٹائز بوانو، اویئرنس آتنانے سر۔ اچھا، میر بہرام خان، انچو کہ ظاہر ہے کہ شما بوتگ وت پروگرام کرتا یا سوشل میڈیا یا پرنٹ میڈیا، الیکٹرانک میڈیا، تا شما کستیں ہمیں چیزا را پدر کرتا کہ بھئی یہ بیماری ہے اور یہ خطرناک بھی ہستیں اور چیشی کہ ہستیں یک مردمی را چی ہزار مردماں پہلت کرت کا، برائے مہربانی ایس او پیز سرا عمل درآمد بھی۔ لیکن ہنون دور نوبت اگر ما پچاراں کہ انوں ریسنٹلی ما کراچی ءَ شتگوں تو حالانکہ سندھ حکومت ءَ میڈیا سرا ما دیستہ کہ مزنیں اقدامات کرتہ، مزن مزنیں، لیکن اودا ما شتگوں، ما گوشتہ بلکہ نہ شاید ہمے تہ ہمے اویئرنس نیستیں، تو اودا بھی نہ ایس او پیز ایں، نہ ماسک ایں۔ اوورآل پاکستان ءِ تہ، ملک ءِ تہ کستیں ایشرا یک، ہما تو گوشے مذاق سمجھگایاں، اے بیماری نہ لیکگایاں۔ تو آیا کہ اے مردم کہ درا افیکٹ بوگایاں، بیران بوگایاں، ما گندگایاں چاہے باوجود، تو شما چے سرپد بے کہ چے کجام اقداماتانی ضرورت ہیں کہ ایشرا واقعی کستیں خطرناکیں بیماری تصور کنگ بہ بی؟ پچا دنیا ءِ تہ ہر کجام چاگرد بہ بیت نا، یک قدرتی نیچر ءِ گپے ہستے کہ تو ہر کوئی کارا مکن تو یک گشتے ما پکری نی پچاری نی۔ ہاں، بہتر کنتے۔ ہاں، بہتر کنتے۔ برطانیہ ءِ تہا انو کہ کرفیو جتگا، اودا ہیل پارک ءِ تہا برٹش نیشنلسٹ یا در اتکگ اتاں، اودا احتجاج کرتگ، اودا مردمان گرفتار کنگ بوتا، ٹھیک ہے نا؟ اور اودا شپ ءِ 8 تا روچ ءِ 8 کرفیو تنگسی لگتا۔ اور اودا بھی چوشیں مردم ہستے، زی کہ امریکی ءِ 46می صدرا سوگند گتگا، آئی گو کہ منی اولی چیلنج اسا یکی ایشی کہ کرونا ءِ اثرات اور کرونا ءِ اویئرنس اور معاشی اثراتانا ہمرا کنٹرول کنگ لوٹی۔ بالکل۔ تو ہر دی ترقی یافتہ ممالک ءِ واسطہ یک سردردے یا چیلنج تو آرا گوشے، اما و استی غیر ترقی یافتہ ممالک انت شامل بنت۔ یعنی آ ترقی یافتہ ممالکاں آ بھی کستیں وترا چنچو پہریزگایاں، لیکن ما چونکہ ترقی پذیر ملکاں، لیکن ما سنجیدگی ءِ چیزاں نہ زورگایاں۔ تو ہمے گپ سرپد بوگی لوٹی نا کہ کہ بھئی امرا اے چیزا پرچا ما سیریس زورگا نیا۔ پرچا کہ شما وت دیستگا کہ فیز 1 ءِ تہا اما زیادہ سیریس اتاں، مارکیٹ بند اتا، اکانومی، اور ما یک گپے بگوشی کہ ہنو کہ 2021 چلگا ہے، 2021 چلگا ہے، انگتا اکانومی اثرات آ وڑا نیایا۔ پرچا ہنو ہر کسی کرا گوستگیں یک سال تا وڑے نہ وڑے سیونگ بوتا۔ سیونگ بوتا۔ ایشی کہ اثرات 22، 23 یا کاینتے کہ تو گندگا ئے ہنو کہ تو کراچی شتگے تے، ما ہم بھی آخری ہفتگا کراچی ءَ یک انٹرنیشنل سیمینار اٹینڈ کنگا شتگے تا، ما اودا ہوٹلنگ سسٹم آرا دی کہ بھئی چکا فرق کپتا، با ایئر اما شتا، اودا اما دی چکا فرق کپتا۔ اے درست اسی اثرات ءَ۔ اور اشتا ہچ اردو نوشہ کہ دو رائے والی بات نہیں ہے۔ کرونا ہستے، یک بیماری ہستے، امرا گوں ما حسابا چلگ لوٹیتے اور ہر کسارا بوتا آ سرپدی، ہر کسی خاندان تا بوتا، ہر کسی علاقے تا بوتا، لہتے عرصہ ساری انچو کہ میں و تئی تعلق کو پنجگورا ہستی کہ یک دو ماہ ساری پنجگور تہا ای سک زیادہ تالانا۔ بالکل ہستے۔ ٹھیک ہے نا؟ اودا مردماں ٹیسٹ نہ کنائینت، لیکن کہ پدا بیماری بڑتا، شودا یک ٹیمی دیم دیگ بو، ہنگتا گورنمنٹ آف بلوچستان کے ٹیمارا دیم the, ہر کسی دلا کشت ٹیسٹ کنائینت، ہر کسی نہ کرت آیا نہ کنائینت۔ ای وجہ ایش ہے کہ ہرچی کہ ایز اے بینگ تجزیہ کار، من اے سمجھی کہ کرونا کہ آ وقتا دنیا ءِ تہا، ٹھیک ہے نا، امے کرا وہ سک دیر آ۔ دیر آ تو۔ چائنا ءَ کہ آت، انٹرنیشنل میڈیا اور انٹرنیشنل بزنس کمیونٹی ءَ آرا ہنچو پورٹریٹ کو دنیا ءِ دیما کہ یار اکسا کرونا گے بزاں آ مرتا۔ ٹھیک ہے، حالانکہ ہمائی گو یک جا یک ریسرچ ہے کہ 1.5 فیصد مردم مریتے۔ اور دنیا ءَ پورا دنیا را نہ گیتے۔ آ گوشگا 2 ٹو 3 پرسنٹ آ را گیتے آبادی ءَ۔ صحیح، لیکن اشی تا چی کنگ بو کہ ہما چیز ماسک پیسا، من ماسک یوز کرتا، من صبح سرا کہ ڈنڈا در اتکگو چہل قدمی پہ منی ماسک پوزا بوتا۔ ماسک ویسے بھی ہاں۔ یک المی چیز ہے۔ المی چیز ہے۔ پولوشن ہے۔ پولوشن ہے تو دنیا ترقی یافتہ ممالک اب چہ چائنا ماسک یوز کرتا۔ آ ماسک را من 3 روپیہ گتا۔ نو منا کم سے کم 10 روپیہ رسی۔ اما سینیٹائزر کہ آئی چکے کہ ڈبو کہ 40 روپیہ بوتا، آ تنگسی 100 ہے۔ ڈیٹول و کسا نہ گیت۔ شر، ہما ڈبو کہ 15، 20 روپیہ بوتا، نو آ 100 روپیہ ترا۔ وینٹی لیٹر اکسا کو نامار زانتا، میں جندا اولی گشتا زانتا کہ نو وینٹی لیٹر سے اکسا ما۔ تو یہ ہما چیزا آؤکے 10 سالہ یہ چیز بہا بنتے۔ نو تو چیزیں پروڈکٹ گرے، گمائی گترا ماسک مفتا دیا، گمائی گترا سینیٹائزر مفتا دیا۔ ای درست چیز ہما بزنس کمیونٹی ءَ تنا وقتا کہ امے کرا سر بو، ای دنیا را وتی کنٹرول کو۔ اور ای چیز شما پچاری کہ دنیا تہا دگہ ہچی جوڑ بوگا نہیں ہے، لیکن ای چیز طرف واکتر مقدار اویلیبل بوتا اور 2020 تا کہ چے گوشنتے ایشرا یا مارچ اپریل ماہ یک رپورٹ آتگا دنیا ءِ تہا ما یکی ماہ ءِ تہا 5 ارب دانگ ماسک بہا بوتا۔ 5 ارب؟ 5 ارب دانگ۔ مزنیں گپے۔ ٹھیک ہے نا، آ کہ کو رپورٹ بوتگا، آ کہ نہ بوتگا، گڑا آ دگہ جتائیں چیزا۔ تو منا انچو لگی کہ ایشا سائیکولوجیکلی انچو برنش صاحب شتر اسرا دنتے، مردم ذہن ءِ تہا چیزانا مان کو اور ہما ترس تنگسی ہمے کرا استے۔ برنش بلوچ، یک چیزے میں چاگرد ءِ تہا عموماً گندگا کہتے ہیں کہ ما وتی بیماری ءَ چیر دیاں، ٹیسٹ کنگا میار کناں کہ بھئی ہو سکتا ہے، پچھے یک تو بیماری انچیں بنت ہیں، اگر ما میار کناں ہم گپ سمجھا کہ تو نہ کنگی تو نہ میڈیکل سائنس ءِ بنیاد ءَ کہ استیں ٹیسٹ باز المی ہے اور بیماری چونا یا کہ استیں مذہبی بنیاد ءَ پچارے یا سائنسی بنیاد ءَ بیماری چیر دیگی نہیں، ہرچی کہ تو آرا چیر دے تو ہمیں کہ کسے نقصان زورے، چونکہ بریسٹ کینسر ءِ اویئرنیس نہ بوتا، چکا کہ استیں مخلوق ءَ چیر داتا، چیشی چکا کہ استیں اموات بوتا، نقصانات بوتا۔ کہ بھئی یک میار چیزے، ٹی بی میار کرتا کہ بھئی من چون ٹیسٹ بکنی یار منا ٹی بی ہیں، مخلوق گوشی ایشرا ٹی بی ہیں۔ کووڈ 19 یا کرونا آت ایشی ٹیسٹ بھی مخلوق میار کنگا ہے۔ تو نفسیاتی طور مخلوق تا چی مسئلہ ہستیں کہ مخلوق وتی نادراہی یا ٹیسٹ کنگا میار کن؟ سر، گوں ہر بیماری ءَ یک نفسیاتی امپیکٹ ءَ، یک بیماری، یک نفسیاتی اثر ءَ گون۔ او چونکہ بالکل تو صحیح گوشے کہ بریسٹ کینسر یا ہر چونیں کہ بیماری بہ بی، آئرا ڈکگ، آئرا چیر دیگ، آئرا ناسور جوڑ کنگ ءِ نیمگا با۔ بالکل۔ نون وقتی کہ کرونا وائرس آت، تھرو آؤٹ the world, ہر مردم ءَ کہ اس نے ایشی سائیکولوجیکل امپیکٹ استیں، نفسیاتی اثر کہ اس نے مردمانی سرا استیں۔ نوں مردمان سینسیٹائز کنگ ءِ خاطرا مارا آوانا چے دئیگی ایں۔ بیسک اویئرنیس ءِ ذریعہ آئرا اے گوشگی ایں کہ تو بیماری ڈکے، let suppose psychological مسائل آں۔ 90% فزیکل مسائلانی کہ است نا وجوہات سائیکولوجیکل پرابلم۔ تو آدا کہ ما چیا بنیاد کہ است نا آوانا انفلوئنس کنا، انٹروین کنا، تو اودا کہ است نا پاسیبلی چیز بہتر باں۔ مسائلانی کہ است نا حل در کپی۔ یک ما ادا سر، ریڈ پوائنٹ یا ریڈ نوٹ ءَ من اے گوشیں کہ وتی بیماری منگ، وتی بیماری ءِ نیمگ علاج ایں۔ Let suppose ما وتی بیماری ءَ منی، ما منیں کہ منا لنگ انفیکشن ہی است، منا چیسٹ انفیکشن ہی است۔ او اگر من پریشی خاطر کہ است نا ما رواں اودا ٹیسٹنگ ءَ رواں، ما ہاسپٹلائزڈ باں یا ما یک ڈاکٹر ءَ کنسلٹ کناں، گڑا شاہی پد کہ است نا دیما مردم صحت ءِ تہ بہتری ءَ کیت۔ مئے کار، ما چونکہ یک آرگنائزیشن ءَ گوں ریلیٹڈ اوں، مئے کار ہرچنکس کہ کووڈ 19 ءَ کانٹریکٹڈ ایں، مطلب آوانا کہ است نا انفیکٹ کرتا وائرس ءَ، آوانی سائیکو سوشل سپورٹ کنگ۔ وجہ ایش ایں کہ وبا پورو دنیا ءَ اثر تا، اثر انداز بوتا، و اے اثر گوں سائیکولوجیکل مسائل آنا تا۔ نوں ما سائیکو سوشل سپورٹ چوشی ءَ دینے کہ بیسک بنیادی آگاہی ءَ گوں ہوار ہوار آوانا احتیاطی تدابیر گوشاں کہ تو کجام کجام ہما کہ میجرمنٹس آں آوان تو زورے گڑا تو مسائل ءَ چہ بچت کنے۔ او پدا افیکٹڈ آں، چونکہ لاک ڈاؤن یا سسٹم ءِ ایجوکیشنل انسٹیٹیوٹانی بند بیگ ءِ صورت ءَ ما فیس کنگا، فیمیل پاپولیشن مئے فیس کنگا پرابلمز آں چی۔ وجہ ایش ایں کہ مردین ہما کہ پاپولیشن یا گسا نشتہ۔ گسا نشتہ تو گسا تہ ڈسٹربنس زیادہ بوانا۔ ہما ٹائم کہ است نا یک پروڈکٹیو ایں جاگہ ءَ سرو بوگی اتت، آ کہ است نا نوں گسا انت۔ زاگ شہ اسکولاں بند بوتاں، گسا کہ است نا زاگانی وائلنس زیادہ بو، فیمیلانی سرا وائلنس زیادہ بو۔ تو اے بابت ما وتی بحیثیت سائیکولوجسٹ، بحیثیت دانش نفسیات دان، ما وتی سروسز آں دئیگا۔ کمیونٹی انفیکٹڈ ءَ گوں ہوار ہوار افیکٹڈ ایں۔ افیکٹڈ چوشی ایں کہ وبائی، وبا گوں سائیکولوجیکل مسائل آں کیت، وبا گوں فزیکل مسائل آں کیت۔ ایشرا کوپ اپ کنگ ءِ خاطر ما بیسک اویئرنس دیں۔ او یک دیگہ مئے ادارہ ءِ کمپوننٹ ایں کہ آ the most important component ایں کہ چائلڈ پروٹیکشن، زاگانی حفاظت، زاگانا چی جسمانی، زبانی یا سیکشوئل ابیوز کہ گناوان بی، آوانا چی، آوانا چون کجام کجام طریقہ یک زاگے ما، let suppose گلی انت مسائل است، ہر سیمی گسے تہ وائلنس است، ہر سیمی گلی تہ وائلنس است، او مئے رویہ انت است۔ نو مئے بحیثیت نفسیات دان رول ایش ایں کہ ما چیزانا مردماں سینسیٹائز کناں، زاگانا بیسک اویئرنس دیاں، اسکول سیشنز کناں، او گوں فیملیز ننداں کہ ہما کجام کجام طریقہ بوت کناں کہ ما شے مسائلاں بچت کناں۔ میر بہرام خان، بحیثیت یک احوالکار ءَ شمئے ہم سرا فرض جوڑ بی، چونکہ شما وتی جند ءِ کہ استیں، پرنٹ میڈیا گوں شما تو ٹچ ءَ، ہمگرنچ ءَ۔ چیشی علاوہ کہ استیں سوشل میڈیا ءِ تہا ہم شمئے کہ استیں مزنیں یک کردے استیں۔ تو اے دمان ءَ شما وتی کردار ءَ کجام حد ءَ تک پیلو کرتا اور اویئرنس ءِ کجام طریقہ بوتا؟ پرچہ چونکہ برمش نشتہ یک نفسیاتی ماہرے کہ مخلوق ءَ یک میسجے ءِ دیگ دومی آرا ہما پیم ءِ طریقہ کار بی کہ یک میسجے کہ استیں آرا، من گوشاں بلوچی کہ گواتا بوتی گپارا۔ یک میسجے ہما بی کہ کمکے مردم ءِ ذہن ءِ سرا اثر انداز بی، گڑا مردم قبول کنت۔ تو کجام کجام طریقہ شما کارمرز کرتا یا کارمرز کنگ ءَ تو کہ واقعی کہ مردم ءِ مجگے تہا ہما گپ منندی آرا تسلیم بکن، واقعی یار، کرونا ہستیں اور کرونا خطرناک ہے۔ پچا میں گوشرے کو پیغمبر صلی اللہ علیہ وسلم یک واقعہ ہے وہ گوش ما میچنگ کنی کہ سکے مشہور حدیث ہے کہ یک پسی وتی زاگ گرتا، پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشتے گوشرے بگو ہرماگ ماور۔ تو اشتا دو روچا بعد بیاری۔ تو دو روچا بعد آرتا مختصر ایک آئی زاگر شو تو ہرماگ ماور۔ تو ای پسا حضور را گوشتا کہ تو آ روچا بھی گوشتا، آ روچا ما وت ہرماگ وارتا۔ تو منی بھی کوشش ہمی بوتا کہ ہر دی ما ماسک گپ جتا، تو من تنگسی گردی منی ماسک پوز۔ بالکل، انو بھی ہمیں جیب تہا ایر، برمشی دیما ایر، ہمیں جیب تہا۔ جیب تہا ایر، ٹھیک ہے نا؟ جی۔ اچھا، من وتی گسے تہا بھی بوتگو، گڑا ما ہمیں وڑ کرتا کہ گونڈے زہگانا تک یقین کہ دوشی منی جنکو کہتا، ما پرند شما کہ واپس آہت تو آہت من گوش ما چوکنی یک روچی منی کرا تکے میں آئے کہ من مسافری سفر یا بوتگو، سفر بوتگو، ٹھیک ہے نا؟ تو مانی ہم ہمیشہ ہمیں کوشش بوتا کہ اچھی ایس او پیز بوتگا، آرا ہما وڑ پیلوک بکنی اور ہما چیزاں خاص طور کہ کرونی دورانا یک طبقہ بے روزگار بوتا۔ آئینی خیال کنگ ضروری بوتا کہ بعض راشن نہ رستا، تنگسی انچوشی اکانومیکلی چیز استا۔ تو اما یک گروپی بوتگا، اما خاموشی گوتا، روچ مروچی آرا کمک کنگا ہیں۔ امے کہ ہرچی کمی چی وس بوتا۔ تو چاگرد ءِ تہا یوکا اے نہ کہ تو گپ بجا، آئی سرا عمل مکا۔ تو ما میڈیا ءِ سرا تو منی کلپس دیستگا، من بلوچی زبانا، اردو زبانا، انگلش زبانا ہمے کلپ چلتگا، شمے کلپ بوتگا۔ اور بعضی ٹیلیفون مارا کالز آتگا کہ ٹی وی ءِ علاوہ، پرچہ مردم ہمارا گندا ٹی وی ءِ سرا آ یک زاناں کہ اے چیزا کننت تو سرپدا۔ تو آئینا اڑ و جنجال بوتگا یا دکان والا بوتگا کہ بھئی کدی پچ کنا، کدی بند کنا، تو امے وسا ہر چکا بوتا، اما آئینا سرپد کرتگا۔ اور اچ وڑے اڑ و جنجالی بوتا، تو آئینا اما دیمترا گورنمنٹ لیول بوتا، ڈپٹی کمشنر آفس بوتا، سیکرٹری ہیلتھ آفس بوتا، یا ڈی ایچ او بوتگا، ہرچی بوتگا، امانا دیما برتگا۔ اور اولی کہ کوئٹی تک ماسک تقسیم کنگ بوتا، تو آ گروپا اما بھی آئی بہر بوتگا۔ برمش، ادا گپے دیما کیت انت کہ ہمے ٹیسٹ ءِ، ظاہر ہے، پچا یک تو ٹیسٹ کہ کنے ترا معلوم بی، چونکہ ڈاکٹر حضرات گوشگا ہیں، ماہرین گوشگا ہیں کہ بھئی ایشی تک استیں دو قسم۔ یکی کہ استیں مردم ءَ بالکل افیکٹ کن یکدم فوراً، مطلب ایش کہ ہما ہرچی کہ کمپلیکیشن یا علامات ہستاں، پونزا چہ آپ رچگ، درآیگ، گٹ تک ہشکی، نک ہشک بیتیں، سینگ کس کر کر کن، سینگ بند بیتیں، مطلب اے کامن ہما کہ است علامات انت نا۔ لیکن یک ایشی تہ علامت ایش کہ آ جسم ءِ تہ ہست انت، لیکن آئی قوت مدافعت انچو زیادہ کہ آرا زیادہ چو افیکٹ نہ کن۔ لیکن ہمے مردم کو دومی ءَ دست ملار نہیں یا دومی ءَ گوں کستیں دیم پہ دیم بیت یا دومی مردم آرا دنت اور دومی مردم آرا پدا کستیں باز نقصان رسی، دومی پدا آ وتی فیملی آرا دنت۔ ٹھیک ہے نا؟ نو ٹیسٹ ءِ واسطہ مردم آرا باید ہمیش کہ انو کہ بلوچستان ءِ تہا شروع کے وہدے کہ بوتگ ات پاکستان ءَ اولی کیس تہ بلوچستان ءِ تک انٹر بوتگ، چیشی پیش ما یک پروگرام لائیو کرتگ، ڈاکٹر طارق بری صاحب بری ہما گیسٹ ات، آئی ہمے گپ ءَ را جتگ ات، بالکل ہمے چیز ءَ را اچھا کہ چائنا ءَ شروع بوتگ، تنیگی نیاتگ ات، لیکن آئی گوشتگ ات کہ بھئی پی سی آر ٹیسٹ صرف اسلام آباد ءَ بی آ ٹائم آئی گوشت۔ یعنی پدا کہ آت دا نو الحمدللہ مئے جند کوئٹہ ءِ تہا ہر ڈسٹرکٹ ءِ تہا کہ است آئی بند بوج استیں، لیکن چائی باوجود مخلوق ٹیسٹ ءِ کنگ ءَ پرچا ترسی، ترساں یا کہ ایشرا نہ مناں، چی گوشے شما؟ سر، ما بارہا اے گپا کنیں کہ بیماری انگو سائیکولوجیکل مسائل ہم گونا۔ اے ٹیسٹ نہ کنگ یک سائیکولوجیکل پرابلم ہے، یک نفسیاتی مسئلہ ہے۔ وجہ خوف، وجہ اینزائٹی، وجہ مردم ڈپریسڈ ہیں۔ اور ڈپریسڈ ہیں، آئی یک دگہ وجہ ایش ہیں کہ بیماری آتنگ پد ما سوشلی ڈسٹنٹ بوتاں۔ بیماری آتنگ پد ما اکنامیکلی خوار بوتاں۔ بیماری آتنگ پد کہ اس نہ ما چیا، گھریلو کہ اس نہ مئے معاملات ڈسٹرب بوتاں۔ او بلائیں خوف کہ اس نہ ڈیتھ اینزائٹی ہیں، موت ءِ خوف ہیں۔ موت ءِ خوف انچوا مردم انسان پوتی زندہ سک دوست داری، او موتا چی ترسی۔ لیکن ایشن چونکہ تھرو میڈیا او تھرو ہما کہ کانسپیریسی تھیورسٹ آں، آوانی آ ہم ترسا کہ اس نہ کہیں نہ کہیں کہ اس نہ زیات ودینتا۔ او میڈیا ایشی تا، ہما کہ سوشل میڈیا ہیں، آئی تا غلط تین خبر ہم آتنت۔ او ریسرچ گوشاں کہ دنیا ءِ کہ اس نہ بہترین ہیں، دماغ گوشاں کہ this is a war against misinformation۔ ایک پیریڈ کہ اس نہ مس انفارمیشن ءِ خلاف ہم یک جنگی۔ نو مس انفارمیشن چونی ہے کہ کسی گوشی تو ادرک بور، کسی گوشی تو کہ اس نہ پیماز بور۔ پیماز بور، پیماز 20 روپے کلو یا تو ہمیں گپ پر مشہورش کو 100 روپے شو کلو۔ ہاں۔ تنگی جیل نہ۔ تنگی جیل نہ۔ اچھا۔ تو اے مچ چیزاں گو ما، میں کہ اس نہ ٹارگٹ بیسیکلی سائیکولوجیکل مسائل۔ ہر ہما مسئلہ کہ سائیکولوجیکل ہیں، وہ آئی فزیکل امپیکٹ استا۔ نو اے چونکہ وائرل یا بیکٹیریل ڈیزیز کہ تو گوشئی، گون ایشی بندوکیں ہرچینکس کہ خوف آں، ہرچینکس کہ نفسیاتی ہیں، گو تھاٹ ریلیٹڈ پرابلمز آں، ما او داوانا ڈیل کناں۔ او ٹیسٹنگ ہما ترس، مردم ہما ترس کہ اس نہ ٹیسٹنگ آ چی داری۔ پرچہ آوان لگی کہ چون ہے کہ میں سیمپل زورگ بو اور آ سرپد نہ ہے کہ اگر ٹیسٹ میں نہ کنی، خدا نخواستہ جسم ءِ تہا ہستیں، مارا ٹریٹ نہ کنی، علاج نہ کنی، زیادہ بھی۔ لیکن ہمیں یقین ترس یا کہ بھئی فلانی پدا گوشی شر کورونا مشہور بھی، مطلب اے چیز نہ، نو ہمیں ٹیسٹ نہ کنگا آرا چی کسے بلائیں نقصانے بھی۔ جی ہو۔ گون ٹیسٹ کنگا یک سٹگما گونے کہ ما کورونا بھی منی پاناد مردم شمن دور باں، منی پاناد مردم ہم ملگی، اے ترسی وتی تا بلائین۔ و بوت کنت من بمیرین۔ بازیں کیسز انت، منی جندے ریسرچ نہیں، لیکن ایز پر my observation, بازیں کیسز انت مردم صحت مند بوتگاں، آوانی اگر کووڈ ڈائگنوز بی، تو شما ہما خوف آوان مرک ءِ نیمگ ءَ با۔ وجہ ایش انت کہ انسان ءَ کس نہ موت نہ کشی، موت ءِ خوف کشی۔ خوف کشی، جی۔ تو مئے انٹرونشن گو تھاٹ ریلیٹڈ سائیکولوجیکل مسائل آن انت کہ اودا ما چیزاں انٹروین کناں تاکہ مردمانی تھا یہ بنیادی آگاہی بیت کہ ٹیسٹ کنگا مسئلہ نہیں۔ مسئلہ نہیں، بلکہ نہ، یہ شریں چیزے۔ یہ شریں معلوم بی کہ بھئی تی جسم تک است تو صحیح معنی تی علاج جی ہو۔ بیتے۔ تو ترقی یافتہ دنیا ءِ تہ مردم کس نہ وتی سالانہ کس نہ، بلکہ ہمے تہ مئے مخلوق کس نہ ہر یکے کم و باز زر گون ایں، آ سالانہ وتی درائیں ٹیسٹ کناں۔ ظاہر سر ما وت کناں۔ بالکل۔ ما وتی ای سی جی ءَ بھی کنائیناں، ما وتی 6 ماہ سرا ای سی جی ءَ بھی کنائیناں، سی بی سی ءَ بھی کنائیناں، شوگر ٹیسٹ ءَ بھی کنائیناں، کولیسٹرول ٹیسٹ ءَ بھی کنائیناں، پرچہ مرچی باندے وردن پولوشن حساب کتاب بیماری تو زیادہ ہیں۔ جی ہو۔ یہ تو عام باید مردم تی زندہ تا بیاری تے۔ و سر، کم و باز ترس ضروری ہیں۔ ترس انسان ءَ تنی حد ءَ سیولائزیشن، تہذیب کہ تنی دا سر بوتگ، اما ترس بوتگ کہ انسان تنی دا ترقی کنا نہ آتا۔ اگر مئے تھا ہمیں بنیادی ترس مہ بی، ترس بیماری ءِ بئیگ ءِ، ترس بیماری ءِ ودگ ءِ، ترس اکنامیکلی افیکٹ بئیگ ءِ، ترس سوشلی ڈسٹنٹ بئیگ ءِ، اے ترس بئیگ ضروری ہیں۔ لیکن وقت کہ اے ترس وتی ہما حد ءَ چہ برز رو، تو آ منا کس نہ صحت، منی فزیکل صحت ءَ و منی ذہنی صحت ءَ ہر دو کہ نہ کس نہ اثر انداز بوت۔ اثر انداز کننت۔ میر بہرام خان، پچا نو شروع ءَ تو مردم کستیں تذبذب ءِ شکار ات کہ بھئی ایشی علاج چے بی، ایشی ویکسین چون بی، چے پیما کستیں، چو کہ برمش گپا ات، یکے گو پیماز بور، یکے گو سیرک بور، یکے گو ادرک بور۔ مطلب سوشل میڈیا وتی جندے یک مزاج ہے، لیکن ہنو ڈاکٹرانی ٹیم کستیں باز اشتا آسانی پیدا کرتا، سمپلی ٹیسٹ ہے۔ ہر جاگہ اویلیبل ہے، ٹیسٹ آرے کہ کو، اگر کسے تا خدا نخواستہ پازیٹیو ات، تو آرا کس وتی گسے تا مرچاں۔ منی خیال ہفتے 14 روچ قرنطینہ بیت وتی لوگ ءِ توکا۔ احتیاطی تدابیر با۔ چیزے ہما اینٹی بایوٹکس ہیں، چیزے کہ استیں اینٹی باڈیز ایلیمنٹس کہ استیں ہما وٹامن سی وغیرہ، اور چیزے کہ استیں پین کلر ہیں، منی خیال ہمیں بڑا ہے۔ اور ایشاں کہ استیں ڈاکٹر کہ استیں آن لائن بھی کارا ٹریٹ کرت کنتے، اور آ کہ استیں صحت یاب بیتے، آئی فیملی بھی بچی تے، آ کہ استیں چاگرد بھی بچی۔ بجا کہ اے چیزا کہ مردم ہر چیزا را واڑی پکان چیر بدن یا یک چیز بیماری ما منی۔ تو چی گوشے اے مخلوق را وتی الفاظ آئین تا کہ بھائی مارا چی کنگی ہیں کہ ما چی چیزا برکے نہ اترا۔ پچا یک چیزی گندگ آئے گئے نا کہ مردم اشرا نہ منی کہ یہ ہستی۔ لیکن پدا مردم ترسگا بھی است۔ ترسگا بھی است۔ ٹھیک ہے نا؟ اور ترا یک کار کنگی ہے۔ ہمیں بلوچی نوشے دو سوت پیغمبر روی نہ کرتا۔ ٹھیک ہے نا؟ تو یا میمن نہیں، یا تو ٹیسٹا پہ کنائیں۔ منی جندہ ٹیسٹ دو اسٹا ٹیسٹ کنائیں تا۔ صحیح ہے نا؟ چی اچی نہ بوتا۔ اور دوئیں گستا، صحیح آتا کہ ترا نیست۔ نیست۔ ٹھیک؟ ختم۔ ختم۔ اس کسی گپی نہیں۔ تو لیکن آئی فائدہ چی بوتا؟ من، منی گیس والا، منی ماس پیس، براس گور، ہما درست ریلیکس بوتگا۔ ریلیکس۔ منی فیملی تو درست نا وتی دو دو گشتا ٹیسٹانا کنائینتا۔ صحیح ہے نا؟ کہ بھائی ذہنی طورا اکا ریلیکس بھی بیتی۔ بالکل۔ اکا سر بوتا، آئی تو ٹریٹمنٹ را کرتا، تو ٹریٹمنٹ کنگا۔ لیکن ایشی کہ ہمیں جن ریلیکس بوتا، ہمیں زاگ ریلیکس بوتگا، ہمیں روز مرہ کہ زندگی اڑو جنجالا یا زندگی وشی نیمگا ریگا تنگسی۔ صحیح ہے نا؟ اور ما پتر شاہ بیماری کہ را علاج نہیں۔ ہاں۔ ٹھیک ہے، ایشی ٹریٹمنٹ اچھا خاصا آسانی ٹریٹمنٹ ہے، انچوش من گوشتا۔ انچ مطلب پیناڈول یک نارملی گولی تو ورے، ورے، ہاں۔ پینا داری۔ ٹھیک ہے۔ سک زیادہ بیتے اینٹی باڈیز آتی، پدا پلیٹلیٹس آئی درسنا آ برابر کنتے، اینٹی بایوٹک وغیرہ۔ پدا ہنو ایشی ویکسین آتا۔ صحیح ہے نا؟ اور گورنمنٹ آف پاکستان گوشتا تھا کہ مارچ ءِ ماہ من 10 لکھ ہیلتھ ورکرانا آرا فری آف کاسٹ جنی۔ اور گورنمنٹ آف پاکستان گوشتا کہ ای ویکسین ہستی، اما ہستی من کوشش کلا پرچیز بھی کرتا حکومت پاکستان تک۔ آئے وقت مچین داتا ہمیشہ گوشگا تھا کہ فروری مارچ کائنتی، صحیح ہے نا؟ اور ایشرا فری آف کاسٹ لگی تھی۔ اور واقعی کہ ایشی یک کورسی تقریباً 64، 65 ڈالر ہے، گڑا ہمے وڑے مردم ای وڑے ملک افورڈ کرت نہ کنتے۔ تو یک آ دگہ یک خوف یا آبی الت۔ الت، ہاں۔ التی کہ نا، دنیا ء شمار تاریخ ء پچارے، بازی چیچک بوتگا، دگہ بیماری بوتگا، ملیریا بوتگا، طاعون بوتا، دگہ چیز بوتگا، آ ہتگا۔ آ وقت ءَ لکھانی تا مردم مرتگ ات۔ سر بالکل، اوپ بوتگ شی اوپ ءِ سال، فنی کہ ٹی وی ءَ گپا اشکنانی، اوپ ءَ چہ مرادے بوتگ کہ دل ءُ لاپ ءِ ڈائریا کپتا وغیرہ۔ تو اوشی گسانی گس تباہ بوتگ شتگ انت۔ چیکہ بنا خاص طور ریٹ پنجگور ءَ تو دیستگ کہ بلوچستان ءَ چٹا اچھا خاصا نیم خاندان افیکٹ بوتگ۔ ہاں، بالکل۔ لیکن ایش کہ اما ای شکر ءَ پکشا اللہ کہ انو کہ میں 21می کرن ءِ تا نشتگا، کم سے کم آ وڑ نہ بوتہ۔ باز گروداریں۔ باز گروداری اور ای ہمیشانی اثرات ءَ کہ گندے گونڈو پیدا بنتے، اما پدا ما حفاظتی ٹیکہ پیشا نو بوتگا، مرچا 14 انجیکشن جننتی اور آ بازیں اڑ و جنجال و بیماری پش سہرکیں، گرمپوکیں، دل و لاپ بیتی۔ خاص طور پولیو وڑی مرض است، بازیں چہ پولیو ءِ نا معذوری چہ بچگایاں۔ اور ایشی سرا بھی بازیں مچین بوتا کہ جی پولیو خطرہ ہے، مواری نہیں کہ ڈنی مچینا۔ ہاں، چیز کو پروپیگنڈا۔ پروپیگنڈا بوتا۔ لیکن آخر ہما چیز بوتا کہ آیاں گوشتا۔ اچھا، دنیا را امیزنگ گو انٹرسٹ نہیں پاکستان گو۔ آرا ترس ای چیزے گی کہ ای بیماری مئے ملکا مئے۔ ٹھیک ہے، انو ایجپٹ ءَ کجا یک پولیو ءِ مریضے اودا آتگا، تو آیا در گہتگا وائرس پاکستان، افغانستان وایا پاکستان ٹریول بوتگا۔ ٹھیک ہے، اور آما یکے مچینا، لیکن آیاں ٹکے پرا یک سال اودا واپس ویکسین کنائیں۔ تو اما ای گپا سرپد بہ با کہ پچک پروپیگنڈا سکی آسانی کاری، لیکن ایشی کہ شما ہر ویریفائی بکنے۔ انچو کہ انو گوشگا ات کہ بھئی فیک نیوز، انو اما ای لاسٹ ہفتہ کراچی ٹریننگ کنگا ات، اوشی یک انچی ایپ تیار کنگ بوگا کہ آ ودن آور ڈیٹیکٹ کت بکا کہ ای نیوز صحیح ہے یا غلط ہے۔ معنی یو تئی تعلق احوال کاری ہے گوستگی 15 20 سال ہے، ٹھیک ہے نا؟ آ وقت ٹی وی چینل ہم یکی بوتا، اخبار تا، دیگه چیزا، لیکن اما صحیح کہ ذمہ داری چی احوال کاری اور چون جست کنگی، چون ویریفائی کنگی، یک دمانا نیوز کایا، پیشا ٹی وی چینل بریکنگ نیوز دور بوتا، مرچک واٹس ایپ گروپ انت، اوشا اما گپ تی دپائیں، برام خان برمش، انو کہ استیں اگر ای ویکسین جوڑ بوتگ ات، تو باقاعدہ طور ایشاں کمپین چلائینتگ ات کہ یعنی ای ویکسین کہ مردمان لگی، یار افسوس بھی، ای کہ استیں جدید ٹیکنالوجی دور تا، 21می کرن تا، ہمیں گپ ہے کہ بھئی اگر ای ویکسین را جت مردم کہ استیں شکل صورت بدل بھی۔ ٹھیک ہے نا؟ یا خبر نہیں چون بھی۔ اچھا، من افسوس بھی پتہ شریں تعلیم یافتہ ہیں، ایجوکیٹڈ مردم پتہ ہمیشہ شیئر کنگا۔ بھئی، یہ کوئی گپ عقل تسلیم نہ کن۔ تو یہ وڑے مطلب ایش کہ شما چے وشے پروپیگنڈے آنی سرا مردم باید ہیں گوش مداری۔ اور ہمیں پیما کہ است اگر یک نادراہی، آئی حقیقت تسلیم پکن۔ بعض مردم مارا ہمیں کوسچن کنتے کہ جی تئی میتگا بوتا یا تئی عزیز رشتہ دارے بوتا، مکش بھی خدا نہ گوست، خدا مان بدو مبی۔ پرچہ بہ بی؟ ہر کہ لوٹی کہ منی مخلوق حفاظت بہ بی، ملک حفاظت بہ بی۔ لیکن اگر ہم پچاراں یقین نہ کنے، انو وزیر اعلیٰ بلوچستان ار بوتگ ات، ٹھیک ہے نا، پازیٹیو بوتگ، کرنٹین کو صحتیاب بو۔ بعضی قسم صوبائی وزیران بوتگ، وفاقی وزیران بوتگ ات، ٹھیک ہے نا، ایشو تو درا چیز دیم آیا۔ تو چی گوشے کہ یعنی ای ہمیں دروگ کنسپٹ یا ڈس انفارمیشن یا کہ پروپیگنڈا سوشل میڈیا، ای چی پہ ہمارا دارگی ہے؟ سر، سوشل میڈیا مئے دور ءِ یک حقیقتے۔ او ای انچو روچ پہ روچ، بلکہ روچ پہ روچ نہ، بلکہ moment to moment, moment to moment, minute to minute کہ اس نے تیزی تا دیما روان۔ گوں ایشی یک خطرہ بندوکیں، مس انفارمیشن یا ڈس انفارمیشن۔ نون وقت کہ سوشل میڈیا ہر جیب ءِ تہا ایں، ہر پاکٹ ءِ تہا، او بلا عمر ءِ تفریق ءِ۔ ہاں، بالکل، سیکنڈ پیش اخبارے یک پیریں مردمے وانتے، زاگے رسائی برائی نہ اتت، میگزینے اتت تو یک ٹینیجرے وانتے۔ نون چہ زاگا بگیرے، بالکل ہما کہ 8، 10 سالا چہ بگیرے، تم 50، 100 سالا کہ اس نے ہر مردم ءِ پاکٹ ءِ تہا ایں، ہر مردم ءِ جیبا مان ایں۔ تو گوں ایشی خطرہ ڈس انفارمیشن ءِ است، او ہما کہ مردم دنیا ءِ کہ اس نے بزنس مین ءَ، ہما کہ خرابیں بزنس مین ءَ، بزنس مین آنی دو قسم ءَ، ہما کہ خرابیں بزنس مین ءَ تھرو سوشل میڈیا کہ اس نے مارا مس انفارم کنا۔ نو مارا یکے تو ایشی ویلیڈیٹی وا، چونکہ واجہ گوشگ ایں کہ یک ایپ جوڑ بی کہ آ ویلیڈیٹ کن نیوز ءَ، ویلیڈیٹ کن یا ویریفائی کن نیوز ءَ۔ نو تننگی کہ ہما ٹائم بیت، مارا کہ اس نے وت چیزانی ویریفیکیشن کنگی ایں۔ باز ایجوکیٹڈ لیول ءَ، بالکل تو صحیح گوشے کہ ایجوکیٹڈ لیول ءَ مردمانی ہما کہ ویریفیکیشن والا یا ویلیڈیٹ کنگ والا کہ اس نے صلاحیت نیست ایں۔ او خبر آتنانا، او ہمیں مس انفارمیشن مردم ءَ، ہما کہ عام مردم انت کہ آ روڈ ءِ سرا یک ریڑی بانے، دکاندارے، آئر کہ اس نے بیسک چیزانی خبر نہیں۔ مئے و تئی وڑیں کہ است نا تعلیم یافتہ مردمانی ذریعہ آ کہ است نا باخبر بی۔ آئی خبر ذریعہ ما۔ ما۔ نون اے مئے سرا فرض جوڑ بی کہ ما وتی خبرا، ما وتی گپا کہ است نا ویلیڈیٹ بکناں و دیما ببرانی۔ گوں کرونا کہ است نا مزنیں مسئلہ ایش بوتا، باز ایجوکیٹڈ لیول مئے گسان تا کہ است نا مردم اے منگ تیار نہ بوتاں کہ کرونا مطلب، آ گوشاں کہ اے کہ است نا کیپیٹلسٹ طاقتانی کہ است نا ایک سازشی۔ و چوش انت کہ آ وت و افیکٹ بوتاں۔ آوانی ملک شما زیادہ لاک ڈاؤن بوتاں۔ ما تو خامخا مئے بازار تو لاک ڈاؤن ءِ تہا ہم اوپن بوتگاں۔ مئے مردم کہ است نا یک وادگر ہچ بغیل سختی نہ بوتا مئے سرا۔ اے وڑیں سختی نہ بوتا۔ حالانکہ انڈیا ءَ ما ادا کہ ویڈیو میڈیو ہم گنداں، پولیس ءِ دستا لٹیں و ہر مردم ءَ کہ است نا لٹ ءِ ذریعہ کہ است بائی فورس آیاں بائی فورس کنگی۔ گسا نادینتا۔ نون بجائے ایشی کہ است نا ما غلطیں خبرانی سرا ریلائی بکناں، غلطیں افواہانی سرا کہ است نا چے بکناں، وت وتی خبر کہ است نا مارا ویلیڈیٹ کنگی۔ و بنیاد ایشی تہ بنیادی پوائنٹ ایش انت کہ بیماری ءِ منگ، پدا بیماری ءِ ٹیسٹنگ ءَ برگ، علاوہ کرونا، ہر بیماری، ہر چونیں بیماری بہ بی، آئرا منگ آئی علاج ایں، شاہی پدا آئرا ٹیسٹنگ ءِ نیمگ ءَ برگ۔ و وتی مردمانا، وتی چپ و چاگرد ءِ مردمان سینسیٹائز کنگ۔ ما سر ادا یک گپے گوشیں کہ چونکہ ماسک ایں، ماسک ءِ کنگا مردم ترساں، ہما یک خوفے مان۔ ساری ءَ محمد صلی اللہ علیہ وسلم یک کائرہ کہ است نا پٹوے گون بوتا، آ پٹو گون پرے خاطر بوتا کہ اگا سفر کنت تو آ کار دنت، اگر دوت و دمزے سعودی عرب ءِ کہ است نا بلکل اترا مول کرتا، اترا مول کرتا کنت۔ موسمی اثراتاں چہ بچگ ءِ ہاترا۔ چادر اچھی کار آتا، ٹھیک ہے نا؟ جی ہاں۔ تو چیز ہما وقت اور سوشل ڈسٹینسنگ یا کوارنٹائن کنگ، کوارنٹائن رکھ مئے بلوچی لوگ رکھ کہ است نا کوارنٹائن نے یک کوارنٹائن رکھ، بالکل۔ ہما بیماری ءَ کہ است نا اصل ءَ بیمار ءَ بچائینگ و بیماری ءِ پاناد ءِ مردمانی بچائینگ ءِ خاطر رکھ ضروری بوتا۔ و 10، 15 یا 15 روچ یا 10 روچ ءَ کہ است نا خاطر کوارنٹائن بیگ یا ڈسٹنٹ بیگ، اے کہ است نا باز بلائیں مسئلہ نہ۔ نوں اے وقت زوری، ٹائم زوری، ٹائم یک، وتی یک ٹائم کیت پدا مردم من ساری یا مرگی یا کسی بیماری نہ منتا، گوشتا بھئی تو کدوئی بند، تو کہ است نا ملا ءَ برا، تو ایش کا، تو آ کا۔ نون مرگی کہ است نا یک نیورولوجیکل پرابلم ہے۔ بالکل، آئی علاج، آئی علاج دستیاب ہے، آئی کہ است نا ڈاکٹرز موجود ہیں۔ وغیرہ درست ہیں۔ سائیکولوجیکل مسائل ہیں، اگر کسی یا پینک اٹیک ہی بوتا، ساری یا ٹین ایجر یا گوشی کہ بھئی کسی پری گونے گونے، جن گونے جن گونے۔ بلائے گونے۔ مرچی کہ است نا یہ ڈیفائنڈ ہیں کہ پینک اٹیک ہی، یہ کہ است نا ایگزام اینزائٹی ءِ وجہ، پرفارمنس اینزائٹی ءِ وجہ بھی، ڈنا روگ ءَ بھی فوبیاز ہیں، گونیشان یک ٹین ایجر یا پینک اٹیک بوت کن۔ نہ صرف ٹین ایجر یا بلکہ مئے کماشیں مردماں، پیریں مردماں، آ سائیکولوجیکل امپیکٹ، مارا کہ است نا نفسیاتی مسائلان نیمگ ءَ یا جسمانی مسائلان نیمگ ءَ برتا۔ تو بیس لائن سر اویئرنیس ہیں، بیس لائن سینسیٹائز کنگ ہیں، مردمان آگاہی دیگ ہیں، وت آگاہ بوگی ہیں و مردمان آگاہی دیگی ہیں۔ و گڑا ما یک بہترین قومی یا بہترین سماجی نیمگا یک صحت مندیں سماجی بوت کناں سر۔ پر جان، ما ہمدا یک چیزے ایڈ کنگ لوٹیں، جی۔ ٹھیک ہے نا، کہ چو برنش کے پروپیگنڈا ءِ گپ ہے اور یک سکی ناوشی کہ ہمیں پروپیگنڈا ءِ تہ بوتگ نا کہ جی اسپتال ءَ وت سوچن جنگ ءَ کہ مردمان کشگ ءَ۔ اے تو پچے سائیکولوجیکلی وتی ذہن ءِ تہ پسوچ کہ من تو یا ہر سے ہرچی کا مردم دا نشتگ ءَ، امرا لکھ چہ کروڑ روپی بدی، اما مردمے کشت نہ کناں۔ نہ کشت نہ کناں۔ ٹھیک ہے۔ اور ایک ڈاکٹرے پدا ڈاکٹر، تصور ہاں، بالکل۔ کرت نہ کنے کہ ایک ڈاکٹر پدا اسی سرا یک انٹرنیشنل نیوز ادارہ یا بقا یک رپورٹ جوڑ کرتگ اور پاکستان ءِ تہا۔ تو آئی چی آتگا کہ ہما پیشنٹ کہ وترا آ کرونا بوتگا، آیا حال نہ داتا، ٹریٹمنٹ نہ کرتا۔ نو کہ سک سیریس بوتگا، آیا برتگا اسپتال نیمگا۔ یک دو روچے تہا پہل کنی۔ آ بیران بوتگا، ٹھیک ہے نا؟ مطلب آخری سٹیج آخری سٹیج۔ ظاہر ہے۔ ہاں۔ تو آیا پدا ظاہر ہے ٹریٹمنٹ ہمیں سوچن چیز جنا۔ آیا پدا ہمائنی فیملی اشرا پروپیگنڈا کتا کہ جی ہمیں مریض جنگ بوتگا، کشگ بوتگا، لیکن ای گپ پر آیا نہ گوشتا کہ بھئی شما کجام اسٹیج آرتگا۔ تو انسان کم سے کم اکا و ہمارا سوچ ہستے کہ ہما اے سوچ کہ بھئی کجام گپ غلط ہے، کجام گپ صحیح ہے۔ اور شریں سوسائٹی انت من نشتگا۔ ٹوئیں ٹوئیں مردمانی دپا چہ ہمے گپ اشکتا کہ جی اسپتال ما برے کہ کشنتے۔ اے گپ ظاہر ہے ذہن تسلیم نہ کا، عقل تسلیم نہ کا۔ ڈاکٹر منی تئی کس چاگرد مردمے۔ آ بھی تئی منی وڑے انسان ہے۔ اور ڈاکٹر پدا ایش کہ مسیحا ہیں، آ انسان جان بچارنے آخری حد تک وتی جہد کا۔ لیکن چاہے باوجود ما اے وڑے پروپیگنڈا کریں۔ لیکن ہمے چہ چکا سینئر ڈاکٹر ہم بے بار بوتا۔ اے دوران ہم چکا سینئر پولیٹیشن ہمے سیکل شتا۔ چکا سینئر بیوروکریٹ، ادیب، رائٹر کے کے شتا، ٹھیک ہے نا؟ اور درست نہ زیادہ افیکٹ ہستے ڈاکٹرز بوتگا۔ ڈاکٹرز بیچارہ کہ فرنٹ لائن تا بوتگا اور آ کہ ہستے بیران ہم بوتگا۔ میں واضح ڈاکٹر، ورنا ورنا ڈاکٹر شتگا۔ میر بہرام خان بلوچ، شمے لک منتوار کہ شما آتک گوں ما ہمراہداری کرت، یک اویئرنس، یک زانتے، یک سوچے کہ ہستے مخلوق تا وتی کہ ہستے تالان کرت کہ انسان ءَ را وترا چے پیما کہ ہستے چے نادراہی بچارنے کہ واجہ برمش بلوچ شمے ہم من منتواراں کہ شما کہ ہستے ہما نفسیاتی طورا کہ ہستے اے چیز وضاحت رکھو کہ بیماری ترس نہیں، ترس بھی انسان ءَ را، لیکن ہما حد تک کہ انسان وتی جند ءِ جان ءِ مسئلہ کہ صحت ءِ مسئلہ کہ شمے لک منتوار۔ جی شرفداراں، ہمے پیما کہ ہستیں کرونا کووڈ 19 یک نادراہی ہے، یک بیماری ہے۔ ہرچی کہ تو وترا حفاظت کنے، وترا رکھ و سنبھال کنے، تو ہمینچو کہ ہستیں چہ بیماری ءَ وترا رکینت کرت کنے اور چہ بیماری ءَ وترا دور داشت کرت کنے۔ سینیٹائزر، ما ہر وقت ءَ شروع ءَ چہ ہمے گپ جتا کہ گسا چہ در کائے سینیٹائزر بجن، کسانیں نے تئی جیبا بی، سودا ءَ تو گپت دستانی بجنے۔ سوشل ڈسٹینس، سماجی فاصلہ دئیگی ایں۔ اور ہمے پیما کہ ہستیں صابون ہر وہد است، چونایا صابون ءَ گوں دست ءِ شودگ 70 نادراہی ءَ چہ مردم ءَ بچارینی۔ ماسک چونایا ہر موسم ءَ تئی واسطہ المی ضروری ایں۔ ایس او پیزانی سرا عمل کناں، ما وترا، وتی گس والائنا، وتی میتگ والائنا، وتی شہر والائنا، وتی چاگرد ءَ را چہ نادراہیاں رکینت کرت کناں۔ اور اے گپا گوں ما سنجیدگی بزوراں کہ دومی لہر بس خطرناک ایں اور اے کہ ہستیں چیشی رکینگ مئے وتی جند ءِ دست ءِ ہبرے۔ گوں مئے گپاں وتی کستر غلام فاروق شاہوانی را گوں اعجاز احمد بلوچ ہمراہی ءَ موکل بدیت۔ اللہ شمئے پشت۔